ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ብምዃን ጀይ ስቱድዮ እትከታተሉ ዝኸበርኩም ተኸታተልቲ ዕለታዊ ፈነወ ጀይ ስቱድዮ ጀሚሩ ኣሎ ብ0047455576744 ካብ ዝተፈላለየ ቦታታት ብኢሞ ይኹን ዋትሳፕ ትሰዱልና ዝተፈላለየ ፅሑፋት ይበፅሓና ከከም ኩነታቱ ድማ ከነቕርበ ኢና ብዘይካዚ ብድሕነት ሃገራት ጂሜል ዳት ኮም ብዚ ኣብ ታሕቲ ዘሎ ሊንክ እትሰዱልና ዝተፈላለየ ፅሑፋት ካብ ውሽጢ ሃገር ይኹን ከባቢ ሃገራትናን ዓለምን ይበፅሓና እዩ ከከማት ላይነቱ ድማ ክነቕርበ ኢና ኣብዚ 2-3 መዓልቲ ብዛዕባ ስነ ጥበባዊት ዊንታ መኮንን ዝምልከት ዝተፈላለየ ፅሑፋት ክዝርግሕ ቀኒ ኣሎ መርገፂ ወይ ከዓ ትንተና ናይ ጀይ ስቱድዮ ኣብ ናይ ፅባሕ መደብና ክፍኖ እዩ ብዜካ ዚን ኩልኹም ኣብ ዝተፈላለየ ኩርናዓት ዓለም ዘለኹም ዜጋታትና ብፍላይ ድማ ናእሽቱ መንእስያትና ቅድሚ ገፅኩም ዓይንኹምን ኣፍኩም ንምትንካፍኩም ብፁሪ ማይን ሳምናን ክትሕፀቡ ደጋጊምና ንምሕፀን ሶሻል ዲስታንስኩም ወይ ከዓ ተፋናቲትኩም ኮፍ ክትብሉን ክትዘራረቡ ከለኹም ካብ ምቀረራብ ክትቁጠቡ ይምሕፀን ማለት እዩ ኣብ የመን ዘለዉ ዜጋታትና ተደጋጋሚ ሓገዛት የድልዮም ከም ዘሎ ይፅውዑ ኣለዉ ነቲ ሓገዛት ዝምልከት ድማ ብኸመይ ኣገባብ ከነዋሃዶ ከም ዘለና ብዝቕፅል መደባትና ክንዘራርብ ኣለና ሎሚ ንማሕበር ሓካይም ኤርትራ ዝቐረበ ፀውዒት ካብ ውሽጢ ኤርትራ ዝርከቡ እጂ 5 ተባሂሎም ዝፅውዑ ኣባላትና ዝተሰደደየ ፅሕፈት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ኣነ ክቐርበልኩም እየ ክሳብ ፍፃመ መደባትና ምሳና ፅንሑ ድማ ዕድሜና እዩ ሰላም ኣባላ ጀይ ስቱድዮ ከመይ ቀኒኹም ክትቀኒዩ ጥራይ ዘይኮነስ ክትህልው ድማ ኢኹም እዋናዊ ሓበሬታ ናብ ህዝብና ብምትሕልላፍ እትገብሮ ዘለኹም መስዋእቲ ኣብ ቀረባ መጻኢ ምሳኹም ተሓፍስሉ ምዃንኩም ጥርጥር የለን እቲ ተሓፍስዎ መሳ ድማ ምስ ውፁዕ ህዝቢ ብምዃን ብሓባር ብምዃኑ ትዝንግዑ ኣይኮነን ብፍላይ ኣብ ዘመነ ኮሮና ተሰሚዩ ዘሎ ወጣር ግዜ ተዓፃፃፍ መስዋእቲ ብምኽፋልኩም ትኸፍሉ ብምህላውኩምን ፍሉያት ኣፀዊዕኩም ኣብ ርእሲ ምህላው ህግደፍ ምስ ኮሮና ኣብ ገጽ ምድሪ ጠቕሊሉ ዝጠፍኣሉ ግዜ ናይ ኣዋር ሕቶ ንምዃን ኣብ ተስፉ መድረኽ ምህላኩም ንስኻትኩም ኣባላት ጀይ ስቱድዮ የእትኹምዎ ዘለኹም ማርሻ ናብ ናይ መጨረሻ 5 ደረጃ ክትእትውዎ መዘኻኸሪ ክንህበኩም ንደሊ ኢና ሳቮያ ህግደፍ ቫይረስ 91 ንምውጋድን ቫይረስ ኮሮና 19 ንምጥፋእን ኢድኢድካ ንበል ናይ ሎማ ርእስትና ፀውዒት ንማሕበር ሓካይም ኤርትራ ዝብል እዩ ቅድሚ ናብቲ ቀንዲ ዛዕባና ምእታውና ግን ሰበር ዜና ሒዝናልኩም ቀሪብና ኣለና እዚ ሎሚ ንሰደልኩም ዘለና ሰበር ዜና ምስ ህግደፍ ኣብ ናይ መጨረሻ ቅርድም መድረኽ ስለ ዘለና ክንቅድሞ ብምባል ኣባላት ዛጉጅለ ብህፁፅ ዝሓዘቶ ሓበሬታ ሒዛ ኣብ መራኸቢ ቦታ ተረኺባ ዘዳለወቶ እዩ ንሰለስተ መዓልትታት ብዝገበርናዮ ምእካብ ሓበሬታ ነውራም ህግደፍ ፖለቲካዊ መኽሰብ ክረክብ ክብልን በቲ ዓኺሉ ፈንፊንዎ ዘሎ ህዝቢ ኤርትራ ዓሽ ክበሃል ምእንቲ ፅዩፉን ዝሕንኽን ተግባራት ክፍፅም ቅን ኢሎም እዚ ድማ ነቲ ኮነ ኢሉ ባዕሉ ቫይረስ ኮሮና ናብ ሃገርና ክኣቱ ከምዘይፍቐደ ወገን ወይ ሓላይ ህዝቢ ክመስል ኣብ ጥሪ 2020 ጀሚሩ ናብ ደገ ማለት ናብ ኢትዮጵያን ዱባይን ቱርክን ሱዳንን ወዘተ ገሹ ንዝነበረ ዝኾነ ኤርትራዊ ክውሸብ ኣለዎ ብምባል ኣብ ምልእቲ ኣስመራ ጃሱሳትን ሓሱሳትን ብምውፋር ካብ ቅድሚ 2 ሰሙናት ሒዙ ፅዑቕ ግፋ ክካይድ ቀኒ ኢሎም ከም መርከብ ኖህ ወይ መርከብ ታይታኒክ ዝገሸን ዘይገሸን መን ይፍለጥ ኢልካ ብዘይካና ዝፈልጠልካ የለን እናበሉ ተራእዩን ተሰሚዑን ዘይፈልጥ ግፋ ይገብሩ ኣለዎም ጉፉፋት ኣብ ቤት ትምህርቲ ዓድቀ ቤት ትምህርቲ ልምዓት ቀለተ ሆቴል ወይ ቲኤምቲ ሆቴል ኣብ ታራ ኣምኒ ኣብ ትርከብ ሓምላይ ሆቴል ደሴት ወዘተ ይዳግንዎም ኣለው ኣብ ኒያል ሆቴል ዝተዳለው ምግቢ ዓሳ ንምግቦም ኣለና ክብሉ ድማ ኣብ ዝተለምደ ላግፆም ተፀሚዶም ይርከቦም ህግደፋውያን ሕፍረት ዝበሃል ስለ ዘይብሎም ኣብ ሕማማት ምድሪ ሰብሕትላም ክእዝዙ ስለ ዘይሕንኾም
موالو بگذاه حبتون بحرون عساز بحال مگوی بعداو خوین وزر لحزبنا حجایی نهزبی ارترا عسان مگوبول لنا خوبلوی سمعلوم زعین تصوتا هگدف کب کدم تنتی عصب بغزمال که تصوتا مخانو معنم ارترا وزفل تصحیق اترزوق عهم تالال بحریم تماری عصر تربعت میازیا کلتشن اسراندما کبتون توشو مزقنوی تورتورات زیگاتات اتام کلت میتینات اتوهیلوم ننب گزم تفانیم زبل منافح عمل ات اسمراهی و کعلم نیب حق خه اول حت رخ لتشن اسران دوای وی سودان وی ترکی وی دم ما ایتیو پیابت حزمت صزیگا مس درابی تاتون کروا بی تو سبون به حفش دم ما اوشت حفش زبی نسلس تور حمور ات حوی سخ بکه کمیلی ود حرس نس تور حی اول حمی از یاخت و شبی خت بهلو نم داغون کم خاتوس گبرزلم حده زخوان سب مستور طور وی لخوف وی دما عبه بکورانا سلخفت حاگر زمت سب شعون الشعون عصر تربعت معلتات كو الشبزة قدد حقي نرئ لنا مخدا هقدا فاويان دحر السالس طور حيكت وشبي خيلكا سوات قفيفكا نابه بعل دوبار بوا تارا امني كورتيلات بيت مرتاتن اسمرا كو داغون ومز قبرو زلو طلاع كمتي عبز حالا فقزي زحبر نايو هزبنا نيمج عرشتا بهقدا فاويان تنعيقو خمزلو زمال اختيوم اتی خاله بسوم ترترات کرونا تو هایلوست خایدن زکه زلگ گفانه تی کداو موتان لح لکامی خمر عون آلو ز به هم سل آبوتاتنا زمان کرونا نه گدفاویان مبل عتم کوینوس لاستقل کله نتی زوات از زلگ گنزب او شب او ال نیلم عبدالجن زلوع صبعتم زخون فون فون دک هجر مقصع قص خود کامل مخانو درا زفلت نیو تاکتیک گدفیم عبر سزی نیال هتل کابتن به حجوس کشازم حضرت کلات حنت بمخانن. تزوات از لوتر نعزب لگنزب بسم تا هتل نبکاز نایسیاس آتاون مقبار زعلم نه گرفایان فروشیت آرد ما کوین لام. تی ام تو هتل تو خانون بعدا نگداو بانک تم حضر سل زخونت نه حجوس کشام. کلات هتل وان نتانای تی مسندات صدات و بقر کبزر لوت کلات سل زخونت ات گنزب. کبص جمع جوبا نبی من جوبا مخانو حزبنا نبخ جبر بمزخ خار زیزر این ند ماکبر عوان زدلیو آبگون بحزاق رای ولاز بل مسلا ز زخ خار کستیم بخالو وگن ابزی بسم کرونا ویروس جبر زول جفا نتام گفوفات نبزی تدلیس ن امروز جمع حمامات قربتن کلا تو سخت حمامات کالوی جبر کم زرلو مسارحت نع کبت بوت حبریت یهوگن هلویم بفلای هزاناتن بعد مزدف عدیتاتن حدور حمام زنبارم سباتن بمراتی زارب خمزلود ما زرگا قطنای حکیم نمخانو هزبی ارترا عبز حجگ زیه مقبع عصاری زدلی زرلم نعنا زدلی نمولو ستت صوری ماین سلامن یزول زارباتاتن هگرفاویان من تقرار کوینو وم کمزلو بتحنا زرل حبری تیرگا قطن عبکند بحیلی تگفنان کم کبت تداغوننا ازتا محصابن ماین سلود نمو کم علمنا علما و بدهز خون حمام کرمو کتزب الوراون کم مراره ابتا زونونو تلویزن که ترفه کتتاو دول هزبی کسمع کنیم ایترف هزبی ارترا لومی مولو بمولو نقیحوس کدم کام نتلابع حمامات کمی گیرنا نکالا خلو نفوسون لبامات آیاتاتنا میهرو من حالی فومیم زبلو بمراره دما اب کل بیتاتی سمعیم هزبی ارترا بعلونو بعلو خط حقا گزن کرر ردان لمدن نقحات سلو زلو زیر لطو ساخی معاتای تسوع لناک بلدما هزبنا بتدگا گامی مر تحم تحم نیسا قلوم اتوم بسم حماماتن حمادن ابتن مداغون توزیع مزلو سبات تدانا گزتن بر حقستی وی حب حب تیتوم گفوفات کم زی کنو هزبی اقدیم نقی حلون کم زلون وستیخنا کن حبرن دلیم من من مخانم در مادر بچه نسل زلنا صبح نگو کنید سامات امت جمرنا منیو بتات سبب من جدی ک خیت منیتی بتجفح من جدی عفلو بنفح ک خیت نشعو سبک جبرنا نتقدم هقدف نمیچ رشت عمت صوت کارتام ابتا مس پاستر آبی احمر زجبر و حبس و معن صوت انسل زد ربی و کلمت طلعی کارت حاسو کولو کل تعمت کم زوسرلم دیریو تسویت آمزلم حجد مام بنای تطلعت قانقاه ابتصوت کارتان است افشا کمرتنیا کار کرونا زباله هدفایند ما نویروس کرونا کارکردن نیبلوالوم ات ویروس اب حتی ارگزیه که اگر کت افیدالی و هم زیلود ما اب کلن تکلات من گستن ات حزانای زحمام زملکت حیل عمامات اخول اب نتیم ات مخیاد مام
عبزعبا كورونا تحابي منوح كتصان حسل زدليهم هكدفاوين نزوز دوز اللونا يميش عرشانين عكات هزبنا عبدي كم تمنيتاون بحاقو مركو خونا اللوم زي كالي ونن تكالتن تي امتو هوتيلاتن كم معص عموش شبي عبالات هكدف اندات ساتتام كم بعل سمعون قبر دنقل قلوي توتات هكدفن نهزبنا عبرو خص بوتاكت وشبي الكام دوغانسي ناين عكات نعكات ديكوانن نابدي كان دار استناكن ملس ساوعيتن محبر حكايم دكتورات ايرترايم دكتورات ايرترا ابزي صبو اغاطامي كوينو لزلوان بهزبنا زلكم تسمعنتن تقبالنتن نتي هجده بشم كورونا فايروس زر يزلو اشك علالن لاقصن هجده فاين زي كروم تخحص قرط مولس لزخونه حجي غزي كاي وسركم بحبر حده حدنت كيركم انت سميركم رقصنياتاتي ناز شفت سرعات نايسالس تعمري اي كلونيم بتم علوهن بلم جنرالات تسفى سلزيله حزب ايرترا كباخومي تسفخ قبرك جدد مخنياتو ابزح حجك زي كورونا صبغ ملكت نودكت هجدف كوينو لتقلقيلو زلو محبر حكايم ايرترا حجي صافي ياخذ بلو بمصوع نحنا اتم بدرجه ميات تعطيكم زلنا حكايم دما بقصبات ابغنكم علنا دكتورات ايرترا اب تلفزيون ايرترا كرافاتا اسيركم نهزبي كمزن كمتن تبلكم مراتون هلو كوناتن بعلو سلز فلت كورو خمستن كف قزي تاريخن كي كوون كتستولي قبايم نسخاتكم دكتورات نهزبي ايرترا كمشم نهبغينكم انت مرحكم نعم ازي سرعات امري اي كهلوانيوم بزيبون اتبقو حلا حلقة هكدف بحمام تصنيفو اب سعودي بن حكمنا قيشو سلزرلو اتا اقات ام حجتة تقوملا قلقل حكايمنا نحرحدكم سمع كم زيبلكم نفلتنا اتي زلوكم افالا لاي باتي عصب هيلوم حصون استفتر مخانو دمان ردائنا جن زلوكم افالا لاي نقزي اوان زيبكم نتيني حوار صلاي حزبي ارتراز خوان ستا ايدم هكدف نمتفا مريح تاراخت تصاوتو جيجيمنا نتصوه سوداناويان بمريحنا الدكتورات ناي حق كيلاتاتن يوم نتيني سالة ساعة متازرا قصوم شفلاق سرعة البشر صافي ايلوم كاب سلطان اوريدوم نابتا بعلو زمر حبيت محور دربي مزرو كوبزلهم حكايم هاجرنا حجي تاريخ كتصرحو تاريخ يصوعكم علوم اتي بوحيلا سرعات نعاخاتكم نمكوطة تارن مكتتالن بمبال نايقزارو سخم كلينيكا يتصرحو لعلي عصر تحمشتا عمت اقيدوكم كمزرلو تسعتو ويمسلنن كم زعينة تاكايدا زخوني خون سرعات عوزا علم تاقيرون تفاتسيمون زفلتون فتصو ما يكونن دكتورات هاجرنا كمتي اب كلتشان عصر تشوعاتن اب عمتاو اخي باخوم نتوم بشم هكدف دكتورات زبل شم تتميقوم كساتفون اب اسمرا بالازمتو نو ناي دكتورات معرك زيبولكم كاي تساتفون يخميلكم سوقوكم مم حجون نزرعاتي اخلك كاي تدلنا نخيلكم مرحونا محبر حكايم هاجرنا ناي قدمن حج جزي كورونا نار يخمو زلخم سقطام هزبي اترايق رخبلو لكم انتقينو حج خطمرحنا دقاقيمنا نصوعكم اتي كن محجر يخمو كم زير اخمو زسقطكم في تصامتات حدا بحدا خنزخا خلوكم دماء قداسيم قطر حدا عب كلتشحن عصر تربعتن او التهدراو مسلطن كورمن نعزوبا قاش باركا بحمام نوفيوز موت زيقاتات نتسرع التقوام زي مقباركم تحت تتخقبركم يخيليم قطر خلتهم عب كلتشحن عصر تسلستن بسنك مقرات إليتريك عب كفلت صنع مكتتا القورتا بسنك مقرات أكسجين عب حدا ليتي زموتو شدشتا وصع التقوام زي مقباركم ون تحت تتخقبركم يخيليم قطر سلستن بسنكو قدلت قرب ماي كلاليتهم زفشلو سباز حصبو الكفلي دياليسيس نسلست معلت مقراصو تحت تي غبركم اربعه هيلو محصون مستي بيتي دنس تبعله با تحشش بموصار زفله دكتور يمانوس يومن نبيت مرت اورتا كونيل يعني واخم زلو النار اخم سقم بالكم تحت تي غبركم يخليهم قطر حموشتم عب كلتشان عصرت شعاتن ببعلوك دكتور سولومون قبرز قابهر عب هسبيتال قروتا عب قزي متوحتي كرم محصبي متوحتي زمخانة عشق ماي مالت نورمار سلاين سلستة سانة نوود صعب ماي صحاك حصب مقبارون كتس علي من تسال تنسك كاير نافالتكم حبريتا بتسحكم كلو تم ببالكم مسؤو تحتو تغبروكم يخيليهم شدشان بسنكي هايلو محصنن برهان قبرتن سايد دوغليز تكاعتوكم حدشت مرو عاد دكتورات كاب هاجر كهدمونا قبركم ايدكمن اقروخمنا تاميركم رأيكم يتعزازن يوم تحت التخي قبركم دوما يترفن يوم
شو عتم حجد ما بسنك شلل تنت كورونا فيروس هزبنا قداي كخون النار أخون بزخفة ملكو عتم بالكم تحت تيجبركم يم قدر شمان تم عبقلتشان عصرت شعتن بيت مرت حكمنا أورطاه تحقا قسم مهران قطرم كلهم هاي لهم حصون كونيلون بعل ولد أبرها كاسا عدل نمهاب كابنا كلتشن عصرت شعتن تمرق تترين نوادا دريلون ولد أبرها كاسا قال دكتور تخست فقادو قال دكتور فقادون قال قرمي قبر مكيل أبين برستا أسمر حلاف السبع وعقمي وزتهم دك حلفتي تقارلتي دكتورات نتحقا قسم مهران مالت جي ام كوغاتسارون كولو ريخون كم زير أخوم كونكم علوخوم زوم تحقا قسم تباهيلوم ناب بيت مرت حكمنا أوروطا تصحيبهم زولو دك حلفت تقارلتي أب تاريخ بيت مرت أوروطا هستحاتنت وزوم ازقوب الزوريام إتا تسلاميت ميدالية تباهيلاس تشلمت قوالو أب قلاس محبسي إيد هيلوم حصون زولو دكتور فقادو سلام فقادو سلستنات وحاد الدمرنات بزمت أتبو مخانا نافلتكم تميلكم سلستنات وشدشتهكم الدمى سلستنات وشمون تزمت وبروس أتمرغتي دكتورات النهلو بيت مرتحك منا أوروطا نحاد سبديو ويس نايهز بيلكم أيتم ماغو تنديخم ودبرها كاسا نابتي بيت مرتك السحاب استقابرخه نعاخاتكم نمكتتها لنمس اللاين مخانو تقفيكم ديوم تشعتم أبزي فتان مدرخ متحقاز حتى الزمن أكحيد أوان كورونا نتوم أبسوا زعلو مزلو أستاد عصر تربعة الشهمة عند أزي قطور كل عتن نابقوز أمي فانو لكم كتب ما قطو أي تخولون ديخم دهي أسراتي قبر كتب لون أي تخولون ديخم دكتورات هاقرنام أب هاقرنا ببزو حزو ترازي كون حمامات أبكن دي عمت متس أمسناعتي ككايد نابلكم تصمونا إنه حجيتي نسالسة عمتا زسنتنا سلحتاو حمام كوفيد تيسا عن حدن مصنعتاو ورقاقتي كيزيد ليون نمئلاي وسان خطوستون حجتا بقسوم محبر ممهران محبر سراح ثنياتات محبر نرس محبر هزباوت عنا محبر مهندسنا وزته كسعب خميم كسامع عاسيخوم ببع البرهان الدوغليز أو الدوغليز هايلو محطون والتا عدلن أمران الحسين انتدهلكم تشعريركم انكت قطرهم نزي تحسا مقواسا حاقس كورونا يكبالن زبل زلو عندار ببعلوك سرعة سوف يخطب لو دقيمنا نتسوى عندنا مساهم تماخيرو حاقس علي بابا يكبال نيلون تخوين اقن ويلوخم ترايزي كوني هزبي ارتراخ حطوكم يوم عصرتم منيستري بقلويت اتو عبيلو شتوتات مليانيهم كان مزخونة حاقر بسحنيا النابله طولن باينا فحمه اللو تفلتيوخم عبيدنا آتي زلو حدقن يات سبسابقن عبقز انك حرسا زموتا عديتات بسنك قدلت ما ازاو مقوتاتن تلاقبت حماماتن زموتو هتساناتن نقزيو عديتاتم يقصر او ميلناكن حالفوينام نسخاتكم قن نزلنا فلتكم تمحتم مبالكم كاب حتو تاتاي كتمبلوتونيخم كمتي براريا دكتور مسماي قبري وزبالو وحد ما يعلون تتباهلي صناعتكو برومز قربيتكم تحقا قوزو زبلنا زلو ملسخم كام وخي كوون زسكفيوم كاب قربيت شعون بربرن كتلاقاقا حتخيلن بر فيستو ماي مولو ختلاقاقا حيكا ألنيوم تي دكتوري بحالي نج أبرار كمتي بدعنيا إساس نامي زلو بوتا كيدو مبالي تريفونيو نسخاتكم دمع كومو ديخم كتبلونا ويس نلو تخت مرحونا دلوات اللوخم حانتي أخوت مرتو فرح موتة دفار موتة لنقالان قايز موزلوم نلو تنتا أتبقيسكم أبستفال عليها كورنا عطني تحقر أم منيستر تعنان كالوت منيستر تاتزلنا زيقاتاتنا أصركم كالسعبين أبدك زلو هزبناون بنواتيوخم ببرت أبقوننا خوين خيك على سمخانو كمانم سواري كونن نزن قبل عالت زرزيران زلو عصر تنت ابتاتن كال نقزيو زيز زخاخرنا يدما ميركام هزبي يغريتان حدقتن كو قبرو لكم انتخينو حجي قزيوكم تتاكيبكم مرحونام حكاين باكستان اتمنقستي قبل عال حمام كورونا بزرع شللتنت اين سرح زبل تقاو مسلو زو قبرو قداي ما عصر تخوين مالو هزب باكستان دما قبقونم كوينو تقاو مو يقتصل علو أمش أرشان حكاي من محبر حكاي مهجرنا كنبلوكم ندل نجر حربنيا تقلا ساي تشوكو بيرا كماخم حكي من بارو كنزخ خروكم ندلي لبوانا قبل بخم يحد الروم بخال زينا نهزبنا كن حبرو ندلي نتوم بعلت عصر تربعتنا تصايخم تباهيلوم بزيز خونا ممرمرين ننبقزهم تفاني مزلو كالم حتى تغيرو لهم اللوم عبد الروم عالتنا تصنات اتي كالم حتى تكفلنا مخانو دما زرقا قطنا حكيهم مخنياتو من عالبات إسياس كساب شعوت عنا رخيبو كمدر عدل انتزي غيرو هك دفاوين كمقوصا قوص خطق أملو تحجات تحيزو خمزر لو عبالات زاقو جلدرو بتسي حمو اللوم
هجدفن كورانان كاب غزمتريت فالنام كاب اوشت اسمرا G5